هڪڙي وڻ جي هيٺان هڪڙي نانگ جي ڏر هجي ۽ انهي وڻ جي مٿي هڪڙو وڏو بانس ويٺو هجي. هاڻي نانگ ڏر منجهان ڪيئن نڪري؟ نانگ ڏر منجهان نڪري ته بانس جهو ڏئي هن کي. سو نانگ چوڻ لڳو ته هاڻي ڪيئن ڪريان، هي بانس ته مون کي کائي ويندو هليو. نانگ ڏر منجهان نڪرڻ جي ڪري ته بانس مٿان جهو ڏئي. هاڻي ڪافي ٽيم ٿي ويو، ڪافي وقت ٿي ويو، نانگ انهي ڏر ۾ هجي، بانس هن کي اصل نه ڇڏي. نانگ چوڻ لڳو ته هاڻي ڪيئن ڪريان؟ هي ته باز مون کي کائي ويندو، هاڻي ٻاهر وڃي ڪٿي نڪران، کايان، ڪجهه پيئان، هتي ته مري ويندس آئون. هاڻي هي باز ته منهنجي جان ڇڏي ئي ڪونه ٿو. سو هاڻي هڪ چڪر انهيء جهنگ ۾ هڪڙو ڪاٺيار ڇوڪرو آيو ڪاٺيون وڍڻ جي لاء. سو هاڻي هتي هتي ڪاٺيون وڍڻ جي لاء آيو، سو اهو ڪاٺيار ڇوڪرو آيو انهي وڻ وٽ جٿي مٿي باز ويٺل هو ۽ نانگ جي هيٺ ڏر هجي. ڪاٺيار ڇوڪرو اچي اتي پڳو ته نانگ ٿورو ٻاهر نڪتو ۽ انهي سان ڳالهائڻ لڳو. باز مٿي هجي. ڪاٺيار ڇوڪري ڏٺو ته نانگ هن سان ڳالهايو. نانگ چوڻ لڳو، ڪاٺيار ڇوڪري کي ته ڳالهه ٻڌ، تون منهنجي مدد ڪر. تون هينئر آيو آهين، ڪو ماڻهو هتي ڪونه آيو آهي، ڪو به مون کي گڏاڻو ڪونهي جو کڻي منهنجي مدد ڪري. سو ڪاٺيار چوڻ لڳو انهي نانگ کي ته ٻڌاء تنهنجي ڪهڙي مدد ڪريان، توکي ڪهڙي منهنجي مدد کپي. نانگ چوڻ لڳو ته يار آئون هني وڻ جي هيٺ هي منهنجو گهر آهي، هتي آئون اندر ويٺو آهيان ڏر ۾ ڪافي ٽيم کان وٺي، جيڪر ٻاهر نڪران ٿو ته مٿي هيڏي ته باند ويٺو آهي. باز مون کي جهو ڏيو کڻي ٿو. هاڻي ان سران نڪران ئي ڪونه ٿو، ڪافي ٽيم کان وٺي هتي ويٺو آهيان ۽ مون کي بچاء هني باز کان. تو ڪاٺيار ڇوڪرو چوڻ لڳو ته پوء ڀلا توکي هني ڏر منجهان هتان جهلي کڻي ٻئي هنڌ توکي آئون ڇڏي اچان، ڪنهن ٻئي جهنگ ۾ تون اتي ڀلا وڃي رهه. نانگ چوڻ لڳو انهي ڪاٺيار ڇوڪري کي ته جيڪر تون مون کي هتان کڻي ڪنهن ٻئي هنڌ وڃي ڇڏيندين، اتي به هي باز مون کي پڄي ويندو، باز مون کي کائي ڇڏيندو، باز مون کي ماري ڇڏيندو. سو ڪاٺيار ڇوڪرو چوڻ لڳو ته پوء ڀلا هاڻي ڪيئن ڪريان؟ جيئن تون چئو ائين ڪريان. توکي آئون کڻي جڏهن هتان ٻئي جهنگ ۾ ڇڏيان ٿو تڏهن به تون چوين ٿو نه هي باز مون کي کائي ويندو، مون کي ماري ڇڏيندو. پوء هاڻي تون ئي ڏس پتو ڏي ته پوء توکي آئون ڪيئن بچايان ڀلا؟ ڪو حل طريقو تون ئي ٻڌاء مون کي. هاڻي ناگ چوڻ لڳو انهي ڇوڪري کي ته ڳالهه ٻڌ، تون هيئن ڪر تون مون کي پنهنجي اندر هڻي ڇڏ. ڪاٺيار ڇوڪرو چوڻ لڳو ته آئون پنهنجي اندر توکي ڪيئن هڻان؟ چي تون وات کول آئون تنهنجي اندر وات ۾ آئون وڃان ٿو ۽ پيٽ ۾ وڃي رهان ۽ پوء تون مون کي کڻي هلجين اتان ڪنهن ٻئي هنڌ ڪنهن ٻئي علائقي ۾ ۽ پوء تون اتي مون کي ڇڏي ڏجان اتان آئون ٻاهر نڪري ايندس ليو. چي اهو وري ڪيئن اها مون کي ڳالهه سمجهه ۾ ڪونه آئي. سو نانگ چوڻ لڳو اهو ائين جو آئون تنهنجي پيٽ ۾ ويندس ليو تنهنجي وات ۾ آئون ويندس ليو سو هي باز ڏسندو ته هاڻي هي نانگ ويو هليو هن جي پيٽ ۾ سو باز منهنجي خبر چار ڇڏي ڏيندو ۽ پوء تون مون کي ڪنهن جهنگ ۾ هلي اتي ڇڏي ڏجان. ڪاٺيار ڇوڪرو چوڻ لڳو انهي نانگ کي ته ڳالهه ٻڌ آئون ائين نٿو ڪري سگهان ۽ توکي آئون منهنجي وات ۾ اندر هڻان ۽ پوء تون نه نڪرين ته پوء؟ چي نه توسان منهنجو واعدو وچن آهي تون منهنجي زندگي بچائين ٿو منهنجي چڱائي ڪرين ٿو پوء آئون تنهنجي وات منجهان نڪري ويندس توسان آئون به واعدو ڪريان ٿو. چي پڪي ڳالهه؟ چي ها پڪي ڳالهه. ته ڇوڪرو چوڻ لڳو چلو ٺيڪ هي آئون پنهنجو وات کوليان ٿو تون هليا. هاڻي انهي ڪاٺيار ڇوڪري پنهنجو وات کوليو نانگ آيو اچي ان جي وات ۾ ڍري ۽ اندر پيٽ ۾ هليو ويو. هاڻي اهو ڪاٺيار ڇوڪرو اتان هلندو رهيو. هاڻي هلي هلي ڪنهن پري ڪنهن ٻئي هنڌ ڪنهن ٻئي جهنگ ۾ آيو. سو هاڻي اتان ئي ڳالهائڻ لڳو. نانگ هن جي پيٽ ۾ هجي. ڪاٺيار ڇوڪرو چوڻ لڳو، نانگ کي ته ڳالهه ٻڌ، هاڻي آئون ٻئي جهنگ ۾ اچي ويو آهيان، ڪنهن ٻئي علائقي ۾، هاڻي تون نڪر. سو نانگ بيمان ٿي پيو، لالچي ٿي پيو، سو نانگ چوڻ لڳو ته آئون ڪڏهن ڪونه نڪرندس ٻاهر، هتي اندر ته تمام مزو لڳو پيو آهي، سڪون لڳو پيو آهي، هتي آئون ويٺو هوندس، آئون ٻاهر نه نڪرندس. ڇوڪرو چوڻ لڳو ته ٻيلي ائين نه ڪر، مون تنهنجي زندگي بچائي، تو مون سان واعدو ڪيو هو، هاڻي تون نڪر. چي نه آئون ڪونه نڪرندس. مون توسان واعدو ڪيو هو، سو اهو واعدو ائين ئي مون ڪيو هو، باقي آئون تنهنجي اندران ڪونه نڪرندس، آئون هتي ئي ويٺو هوندس، هتي سڪون لڳو پيو هو، ٻاهر نڪرندس ته مون کي بانس وغيره وري ماري ڇڏي، کائي ڇڏي، آئون ٻلي ٻاهر ڪونه نڪرندس. ڇوڪرو هن مان ڦاٿو هو، سو چوڻ لڳو ته هاڻي ڪيئن ڪريان، هني نانگ کي نه ڪڍندس ته آئون مري ويندس. ڇوڪرو چوڻ لڳو نانگ کي ته ٻيلي تون ائين نه ڪر، تون نڪر، تنهنجو زهر ٿيندو، تون منهنجي پيٽ ۾ اندر ويٺو آهين، تنهنجو زهر ٿيندو، ڪجهه به ٿيندو، آئون بيمار ٿي پوندس ۽ آئون مري پوندس، ائين نه ڪر. نانگ اصل مڙي ئي نه. تو هاڻي نيٺ نانگ هن جي پيٽ منجهان نه نڪتو. ڇوڪري هتي هتي انهي جهنگ ۾ پيو اڀرو سڀرو پنهنجو جان هلائي، سو واپسي پنهنجي گهر ڏانهن به نه وڃي، سو چوڻ لڳو ته هاڻي انهي نانگ کي ته هن منجهان ڪڍان، منهنجي وات منجهان، منهنجي پيٽ منجهان، پوء ڪيڏانهن وڃان، هاڻي ڪيئن ڪريان؟ سو ڇا ڪيائين اتي هڪڙي اڀري سڀري ڀونگي ٺاهي اچي ان ندي جي ڪناري تي اتي رهڻ لڳو. هاڻي نيٺ ڪجهه ڏينهن گذريا ته هي ڇوڪرو بيمار ٿي پيو. نانگ جو زهر ڦهلجڻ لڳو اندر جسم ۾ تو هي بيمار ٿي پيو. سو هاڻي نيٺ. هن جي هٿن منجهان پيرن منجهان ان زهر جي ڪري زخم ٿي پيا، رت وهڻ لڳو، گند وهڻ لڳو. هي ويچارو بيوس مجبور ٿي ويو، ماڳهين هلي ڦري نه سگهي، سو نيٺ ائين ڪندي ڪندي نيٺ ڳالهائڻ به ويو هليو. سو هاڻي ڇا ڪيائين اتي ئي معنيٰ پيو هجي، ستو پيو هجي، هاڻي ته نه ڳالهائڻ جهڙو نه هلڻ جهڙو، نانگ جو زهر هن کي ڪجهه ڪور ڪري ويو، سو هاڻي هي ويچارو ائين ئي پيو هجي. سو چوڻ لڳو، دل ۾ سوچڻ لڳو ته واجهو انهي نانگ مان ڦاٿاسين. سو هاڻي قدرت سان سو هڪڙو بادشاهه هو. انهي بادشاهه کي ٽي ڌيئون هيون. بادشاهه هڪ چڪر پنهنجي ٽنهي ڌيئن کي گهرايو ۽ ڪجهه نوڪرن کي گهرايو. سو هاڻي بادشاهه چوڻ لڳو انهي نوڪرن کي ۽ انهي ڌيئن کي چوڻ لڳو ته ڏيو خبر اوهين ڪنهن جو کايون ٿيون؟ اوهين ڪنهن جو کايو ٿا؟ ڇوڪرين کي به چوڻ لڳو، نوڪرن کي به چوڻ لڳو. سو جيڪي ڇوڪريون ٻه هيون سي چوڻ لڳيون بادشاهه کي ته بابا اسين تنهنجو ئي کايون ٿا. سو هتي ٽي چوڻ لڳي ته بابا سائين اسين پنهنجي نصيب جو کايون ٿيون. آئون پنهنجي نصيب جو کايان ٿي ۽ رزق الله ڏئي ٿو. آئون پنهنجو نصيب جي کايان ٿي رزق الله ڏئي ٿو. بادشاهه کي اها ڳالهه وڻي نه جڏهن ٻن ڌيئن چيو ته بابا تون کارائين ٿو ۽ ٽي شهزادي چيوس پنهنجو نصيب جو آئون کايان ٿي ۽ الله رزق ڏئي ٿو. ته بادشاهه اها ڳالهه وڻي ڪونه. بادشاهه وري نوڪرن کان پڇا ڪرڻ لڳو. نوڪر به ڪجهه هئا سي چوڻ لڳا. ان منجهان هڪڙو نوڪر چوڻ لڳو ته آئون پنهنجي نصيب جو کايان ٿو ۽ رزق الله ڏئي ٿو. ته بادشاهه کي اها ڳالهه وڻي ڪونه. بادشاهه اهو نوڪر تمام وڏو وفادار نوڪر هو، سو ان کي بادشاهه ڌڪا ٿاٻا ڏئي ڪڍرائي ڇڏيو. سو هاڻي بادشاهه چوڻ لڳو پنهنجي وزير کي، ڪجهه ٻيا هئا انهن کي چوڻ لڳو، سپاهي وغيره انهن کي چوڻ لڳو ته وڃي ڏسو ڪٿي به ڪو اهڙو بادشاهه ملي وڃي، ٻه رشتا ملي وڃن ته منهنجي ٻن ڌيئن شهزادين جي شادي آئون ان کان ڪرائيندس. باقي جيڪا ٽي شهزادي آهن جيڪا چوي ٿي ته آئون پنهنجي نصيب جو کايان ٿي رزق الله ڏئي ٿو. سو ڏسان اها ڪيئن ٿي کائي ان جي شادي ڪنهن اهڙي سان ڪرايو جيڪو صفا معنيٰ ائين پيو هجي، بيمار هجي صفا پيو هجي. اهڙو ڪو ڏسو پوء ڏسون اها شهزادي منهنجي جيڪا ٽي ننڍي آهي نه سو ڏسون اهو ڪيئن ٿي پنهنجي نصيب جو کائي ڪيئن ٿو ان کي الله رزق ڏئي. بادشاهه يا وزيرن انهن کي چئي ڇڏيو. وزير ويا هتي هتي رلي ڦري هيڏانهن هوڏانهن. سو ڪنهن هنڌان ٻه رشتا سٺا ملي ويا ٻنهي شهزادين جي لاء، جنهن ٻنهي شهزادين چيو ته بادشاهه کي ته بابا اسين تنهنجو کايون ٿا. سو نيٺ بادشاهه انهي ٻنهي شهزادين جي اتان انهي بادشاهه جي پٽن شهزادن سان شادي ڪرائي ڇڏي. هاڻي رهي ٽي شهزادي، نوڪر کي ته هن ڪڍرائي ڇڏيو. سو هاڻي بادشاهه چوڻ لڳو وزير کي ته وزير ڏس هاڻي جيڪا ٽي شهزادي آهي جيڪو پنهنجي نصيب جو کائي ٿي سو ان جي لاء مون جيڪو چيو نه ڪو اهڙو ماڻهو ڏسو جيڪو صفا ائين پيو هجي بيمار هجي وڃي ڏسو. سو وزير بادشاهه جيئن چيو سو هتي هتي پڇائون ڪرڻ لڳا ڪو اهڙو ماڻهو هجي. هلندي هلندي قدرت سان اهي به ڪو اچي انهي جهنگ منجهان لنگهيا سو ڏسن ته هيء اهو ڪاٺيار اتي پيو هجي بيمار صفا. هن جي پيٽ ۾ جسم ۾ ته اهو ناگ هجي، سو ويچارو ائين ئي پيو هجي. هنن ڏٺو، سو اچي بادشاهه کي ڳالهه ڪيائين ته بادشاهه فلاڻي نديء تي هڪڙي جهوپڙي، هڪڙو اڀرو سڀرو معنيٰ گهر آهي، اتي هڪڙو همراهه پيو آهي، ڇوڪرو آهي، سو ائين ئي صفا پيو آهي بيمار. چي ٺيڪ آهي، انهي سان هن شهزادي جي شادي ڪرايون. شهزادي کي بادشاهه چيو، سو شهزادي چوڻ لڳي ته بابا چلو ٺيڪ آهي، جيڪا ڳالهه توهان کي منظور آهي، سو آئون انهي ڳالهه تي قائم آهيان. ڀلي جي اگر مون کي توهان اهو مڙس ڏيو ٿا ته آئون ان سان شادي ڪرڻ لاء تيار آهيان. سو هاڻي نيٺ بادشاهه، ڪجهه ماڻهو ڪجهه هيڏانهن هوڏانهن آيا، انهي شهزادي کي وٺي اچي انهي ڪاٺيار ڇوڪري سان انهي شهزادي جي شادي ڪرائي ڇڏي. سو بادشاهه، وزير وغيره سڀ هيڏانهن هوڏانهن وري آيا. سو هاڻي بادشاهه چوڻ لڳو ته هاڻي ڏسون ٿا شهزادي پنهنجي نصيب جو ڪيئن کائي ٿي ۽ ان کي الله رزق ڪيئن ٿو ڏئي. بادشاهه ته خيرن جو شادي وادي ڪرائي سڀ وري آيا. هاڻي اها شهزادي رهي اتي. سو هاڻي اهو ڪاٺيار ڇوڪرو ته هن جو مڙس ٿي ويو. سو هاڻي شهزادي چوڻ لڳي ته هاڻي هي منهنجو مڙس آهي پر هاڻي هي صفا بيمار ٿيو پيو آهي. هيڏانهن هوڏانهن ڏٺين ته هٿن پيرن کي زخم، رت وغيره گند وهي پيو. سو چوڻ لڳي اها شهزادي ته هاڻي ڪجهه علاج ڪجي هن جو. سو هاڻي شهزادي وئي جهر جهنگ منجهان ڪجهه پتا، ڪجهه ٻوٽيون، ڪجهه هتان هتان ڪو جيڪي هيون سو پٽي معنيٰ پٽي آئي. اچي هن کي معنيٰ ٻڌي جتي زخم وغيره هئا سو ائين ڪندي ڪندي سو مڙئي هن جي ڪجهه چاڪري هيڏانهن هوڏانهن ڪرڻ لڳي. هاڻي اها ئي اميد آس لڳائي ويٺي ته هي منهنجو مڙس آهي جهڙو به آهي تهڙو به آهي مون کي منهنجي پيء ڏنو آهي سو هاڻي الله ۾ اميد آهي ته من صحيح ٿي پوي حيلو آئون ڪجهه ڪريان ٿي. سو هاڻي هتي هتي ٻه ڏينهن ٽي ڏينهن چار ڏينهن گذريا سو انهي مڙس جي خدمت ڪرڻ لڳي. انهي ڪاٺيار جي. سو هاڻي هڪڙي رات پنهنجي مڙس سان گڏ ائين ستي پئي هجي. هن کي ننڊ نه اچي، مڙس جي پريشاني هجي. سو هاڻي بيمار ٿيو پيو هجي، نه ئي ڳالهائي سگهي. سو هاڻي ائين ئي پئي هجي. سو قدرت سان ڪنهن ٻئي جهنگ منجهان ڪو اهڙو معنيٰ نانگ آيو اچي انهي ڪاٺيار ڇوڪري جي پاسي ۾. نانگ نانگ جي ڌپ تي ايندو آهي. نانگ نانگ کي معنيٰ نانگ جي ڌپ ايندي آهي. سو اهو نانگ آيو ڇو ته هني ڪاٺيار جي ڇوڪري جي معنيٰ پيٽ ۾ اندر اهو نانگ هو. سو اهو نانگ آيو. هي جيڪا شهزادي هئي سو اڃا ننڊ ڪونه هئي، مڙئي ائين اکيون پوريو ويٺي هئي، ماٺ ڪريو پئي هئي اتي. هاڻي هي نانگ آيو، هني نانگ کي ته خبر ڪونه هئي ته ڪو هي ڪو جاڳن پيا يا ڇا. سو هاڻي نانگ آيو، هني نانگ سان ڳالهيون ڪرڻ، جيڪو نانگ هني ڪاٺيار جي پيٽ ۾ هو، سو نانگ آيو، سو چوڻ لڳو انهي نانگ کي ته يار شاباس توکي هجي، هن ڪاٺيار ڇوڪري تنهنجي مدد ڪئي، توکي انهي بانس کان هن بچايو ۽ توکي پنهنجي وات جي اندر هن هنيو، ۽ پوء تون هن جي ٻاهر ڪونه نڪتي، تون هن ويچاري کي بيمار ڪري ڇڏي، زخمي ڪري ڇڏي، صفا هي ويچارو بيمار ٿيو پيو آهي، تون گهٽ مان گهٽ هن جي جسم مان هاڻي نڪر ته سهي. اهو نانگ هن نانگ کي چوڻ لڳو ته اتي ان شهزادي انهي نانگ جون ڳالهيون ٻڌيون پئي ته هاڻي شهزادي چوڻ لڳي ته ماٺ ڪري ويهان ڏسون آخر ڇا مسئلو آهي، مطلب ته هن ڇوڪري جي اندر جسم ۾ معنيٰ نانگ آهي. سو هاڻي سڀ ڳالهيون ٻڌي پئي. سو هاڻي نانگ اندران ڳالهائڻ لڳو ته تون ماٺ ڪري ويهه، آئون به توکي سڃاڻان ٿو، تون ڪو اهڙو خاص ڪونهين جيڪو پنهنجي معنيٰ جيڪو ٻڌائين پيو هتي. سو هتي نانگ چوڻ لڳو ته آئون توکي چڱائي چوان پيو، چڱائي جي ڳالهه پيو ڪريان، هن توسان چڱائي ڪئي آهي، گهٽ مان گهٽ تون ته هن سان چڱائي ڪر. سو چوڻ لڳو ته نه هتي اندر مزو لڳو پيو آهي، توکي جيئن وڻي ائين ڪر، باقي هتان اندران آئون هن ڇوڪري منجهان ڪونه نڪرندس. سو نانگ چوڻ لڳو ته يار ڪير هتي ٻڌي ڪونه ٿو، جيڪر ٻڌي ها ته تنهنجا ڪم لهي وڃن ها. چي ڇا ڪونه ٿو ٻڌي؟ چي ٻڌي ائين ڪونه ٿو، فلاڻي هنڌ جي هڪڙو حڪيم اٿئي، جيڪو تنهنجو علاج معنيٰ ڪري سگهي ٿو. چي اهو وري ڪيئن؟ چي فلاڻي هنڌ حڪيم ۾ اهو اهڙي دوائون ٺاهي ٿو تيار ڪري ٿو، جيڪر اهو دوا اتان ٺاهي تيار ڪري کڻي اچي ڪير اگر هن ڇوڪري کي پيارين تون اندران ٽڪرا ٽڪرا ٿي ويندين هليو نڪري ويندين ٻاهر ٽڪرا ٽڪرا ٿي. شهزادي اها ڳالهه ٻڌي ورتي. سو نانگ جيڪو ڇوڪري جي پيٽ ۾ هو سو چوڻ لڳو هني نانگ کي ته ڳالهه ٻڌ، هاڻي اهڙو ٺاهوڪو تون به ڪونهين مون کي خبر آهي ست بادشاهن جي ملڪيت آهي فلاڻي هنڌ ڪنهن وڻ جي هيٺ بڙ آهي بڙ هڪڙو تمام وڏو آهي ست بادشاهن جي ملڪيت انهي ۾ پوريل آهي ۽ تون انهي ڏر ۾ ويٺو آهين ان جي رکوالي پيو ڪرين جي نه اگر ڪو گرم تيل ڪري اچي تنهنجي ڏر ۾ هاري تون ته مري سڙي ختم ٿي ويندين. اهو ملڪيت وڃي اهو کڻي. تون به پرائي ملڪيت تي اتي ويٺو ۽ رکواليو ٿيو. تو چوڻ لڳو ته ڀلي وڃي ڳالهه ڪر هتي آء ڪير به ڪونه ڪير ٻڌندو. باقي آئون توکي چوان ٿو انهي ڇوڪري مان نڪرين. چي نه آئون ڪونه نڪرندس تون ماٺ ڪري هليو وڃ پنهنجو ڪم ڪر. ابائي نانگ پاڻ ۾ مڙي چهه چٽو انهن جو ٿيو پاڻ ۾ وڙهيا جهيڙيا. سو نانگ اهو هليو ويو. شهزاديء سڀ ڳالهيون ٻڌي ورتيون. شهزادي چوڻ لڳي ته چلو ٺيڪ هي صبح ٿئي ته ان جيڪي منهنجي مڙس جي جسم ۾ جيڪو نانگ آهي ان جو بندوبست ڪريان ٿي. خيرن جو جڏهن اچي رات گذري، صبح ٿيو. هاڻي اها شهزادي نڪتي ائين ئي ان حڪيم جي باري ۾ ڏس پتو معنيٰ اهو پڇا ڪرڻ ڏس پتو هيڏانهن هوڏانهن ته ڪٿي حڪيم رهي ٿو. شهزادي پڇائون ڪندي ڪندي رلندي رلندي نيٺ اچي ان جڳهه تي پڳي جتي اهو حڪيم ويٺو هو. حڪيم سان سڄي ڳالهه ڪري هن ٻڌائي سو چوڻ لڳي ته هي مسئلو آهي، هاڻي ڪا اهڙي دوا ٺاهي ڏي جيئن منهنجي مڙس جي جسم منجهان اندران اهو نانگ مري ختم ٿي نڪري. سو هو چوڻ لڳو حڪيم ته چلو ٺيڪ هي. حڪيم هڪڙي دوا ٺاهي هن کي ڏني چوڻ لڳو ته هي دوا جو گلاس صبح شام هن کي پيار سو هي پاڻهي ختم ٿي ويندو نانگ ذرا ذرا ٿي نڪرندو ۽ ٻي دوا توکي ڏيان ٿو اها ٺاهي تون هن کي پيارندي ته اندران زخم وخم ڇٽي ويندا ۽ نانگ جيڪو به زهر ٻهر هوندو سڀ نڪري ويندو. ٻه دوائون هن کي ٺاهي تيار ڪري ڏني شهزادي کي. شهزادي اهي دوائون کڻي ڪري آئي اچي پنهنجي مڙس وٽ. سو هاڻي گلاس انهي دوا جو انهي سندس مڙس کي انهي ڪاٺيار ڇوڪري کي هن پياريو. سو هاڻي جيئن هن پيتو اها دوا ته نانگ ٽڪرا ٽڪرا ٿي ويو. ٽڪرا ٽڪرا ٿي وڃي ٻاهر نڪتو. مطلب ته نانگ مري ويو. سو هاڻي نيٺ وري ٻي دوا پيارين ته جيئن زخم اندران ختم ٿي وڃن، زهر نانگ جو ختم ٿي وڃي. سو نيٺ ائين ئي ٿيو. ڇوڪري الٽيون وغيره ڪڍيون، اندران زهر وغيره نانگ جو نڪتو، ٽڪرا ٽڪرا نڪتا. نانگ مري ٽڪرا ٽڪرا ٿي ختم ٿي ٻاهر نڪتو. سو هڪڙو ٻه ڏينهن ٿيا، ڇوڪرو ڳالهائڻ جهڙو ٿيو، ڇوڪرو ڪجهه صحيح ٿي ويو. سو ڇوڪرو چوڻ لڳو انهي شهزادي کي ته تو تمام ڀلو ڪم ڪيو، تون منهنجي زال آهين. سو شهزادي چوڻ لڳي ته هائو منهنجي پيء معنيٰ پرڻائي توکي ڏنو، هاڻي تون منهنجو مڙس آهين، تو مون توکي بچايو بس. چي ها هو بس مون غلطي ڪري ڇڏي، سو نانگ منهنجي پيٽ ۾ هو تنهن جي ڪري آئون بيمار ٿي هتي ڪري پيس. چي بس هاڻي نانگ مري ويو ختم ٿي ويو پاڻ ٻئي زال مڙس آهيون، سو هاڻي پاڻ کي ئي زندگي گذارڻي آهي. سو ڇوڪرو چوڻ لڳو ته ها. سو هاڻي هتي اهو شهزادي چوڻ لڳي انهي ڇوڪري کي ته هاڻي هيئن ڪر پاڻ هلون ڪيڏانهن ڪونه ٿا، تون هيئن ڪر وڃ شهر منجهان هڪڙو وڏو گيلن تيل جو وٺي آ. چي چي تيل جي گيلن کي ڇا ڪندين؟ چي اهو منهنجو مسئلو آهي، تون وڃي وٺي آ. جيڪو توکي آئون چوان ٿي اهو ڪر. سو اهو ڪاٺيار ڇوڪرو چوڻ لڳو ته چلو ٺيڪ هي. ڇوڪرو اهو ويو وڃي شهر منجهان هڪڙو تيل جو گيلن وٺي آيو. گيلن وٺي اچي هن شهزادي کي ڏني. سو شهزادي ڇا ڪيو اهو ٽين هو هڪڙو. ان کي اچي گرم ڪئين. تيل کي تمام جام گرم ڪئين. آيا انهي اهڙي جڳهه تي جٿي اهو بڙ هو جٿي اهو نانگ معنيٰ اهو ملڪيت تي پهرو ڏيندو پيو هو. سو ڏر هجي، تيل تمام جام گرم هجي. شهزادي چوڻ لڳي ته هاڻي هي تيل هني ڏر ۾ هڻ. سو ڇوڪرو چوڻ لڳو ته هني ڏر ۾ ڇو چينا تون هڻ. سو اهو تيل جيئن انهي ڏر ۾ گرم تيل هو سڀ ان ۾ واهيو هنن هنيو سو نانگ اندر مري هليو ۽ سڙي ختم ٿي هليو انهي تيل ۾. سو هاڻي شهزادي چوڻ لڳي انهي ڇوڪري کي سندس مڙس کي چوڻ لڳي ته هاڻي هن کي کوٽ هتي هني جڳهه کي کوٽ. سو هاڻي اهو ڇوڪرو جيئن کوٽڻ لڳو کوٽي کوٽي ڇا ڏسي ته اندر تمام جام ملڪيت سونا هي هو معنيٰ هر شيء هجي مطلب سون وغيره هر شيء هيرا موتي تمام جام. ڇوڪري جڏهن ڏٺا ته ڇوڪرو حيران ٿي ويو، سو چوڻ لڳو شهزادي کي ته هي ڇا آهي؟ ته اتي شهزادي سڄي ڳالهه ڪري پنهنجي مڙس کي ٻڌائي ته اهو ڪاٺيار ڇوڪرو چوڻ لڳو انهي شهزادي کي ته ڪم تمام ڀلو ٿي ويو، پاڻ ته هاڻي امير ٿي وياسين، پاڻ ته بادشاهه ٿي وياسين. چي ها پاڻ ته هر شيء ٿي وئي پاڻ وٽ. سو هاڻي ملڪيت هنن کنئي، تمام جام ملڪيت هجي. سو هاڻي اهو ڪاٺيار ڇوڪرو چوڻ لڳو ته هاڻي هلون ٿا پاڻ ٻئي هنڌ ڪٿي، اتي ڪا پنهنجي بادشاهي کڙي ڪريون ٿا. سو هتي اها شهزادي چوڻ لڳي ته نه. چي ڇو؟ چي نه پاڻ انهي ندي وٽ هتي ئي محل ٺاراهينداسين. نوڪر چاڪر رکنداسين، هر شيء ڪنداسين، وڏي معنيٰ بادشاهي پنهنجي کڙي ڪنداسين، وڏو محل پاڻ ٺاراهينداسين. چي چلو ٺيڪ هي، جيئن تنهنجي مرضي. سو هاڻي نيٺ هنن وڏو محل هڪڙو ٺارايو، نوڪر چاڪر هر شيء هيڏانهن هوڏانهن معنيٰ هاڻي ڪاٺيار ته ٿي ويو معنيٰ شهزادو بادشاهه ٿي ويو هليو. هاڻي هو شهزادي معنيٰ ٿي وئي تمام جام پئسي واري سڄو سسٽم هن وٽ اچي ويو. ته چوڻ لڳي اها شهزادي ته ڏس رزق الله ڏي ٿو ۽ هر ڪو پنهنجي نصيب جو کائي ٿو. تو الله ڏنو سو هاڻي هن وٽ هر شيء ٿي ويلي. هاڻي هوڏانهن بادشاهه، جيڪو هن شهزادي جو پيء، سو نيٺ ڏينهن وقت گذريا، ته انهي بادشاهه جي حڪومت تي ڪنهن حملو ڪيو، ڪنهن جنگ ڪئي، سو انهي بادشاهه کان اها بادشاهي به کسجي ويلي، ڪجهه نه رهيو. سو هاڻي بادشاهه ڪنگال ٿي ويو، ڪجهه نه رهيو انهي بادشاهه وٽ. ڇو ته بادشاهه خوش نصيب جيڪي ماڻهو هئا هر ڪنهن جو نصيب پنهنجو هوندو آهي جيڪو اگر ڪير به گڏ هوندو آهي ته ان جو نصيب به ان سان گڏ هوندو آهي ته بادشاهه انهي وفادار نوڪر کي به ڪڍيو ۽ انهي شهزادي کي ڪڍيو ته انهن جا نصيب به ويا هليا اهي پنهنجي نصيب جو کائيندا هئا پر نصيب جڙيل هوندو آهي ڪنهن سان ته نيٺ بادشاهه ڪنگال ٿي ويو برباد ٿي ويو ته بادشاهه انهي گهڻي نوڪر جي تلاش ڪئي هيڏانهن هوڏانهن وفادار جي پر اهو نوڪر نه مليو هاڻي بادشاهه وزير ۽ بادشاهه جي زال اها راڻي ڪپڙا هنن جا ڦاٽل، هنن وٽ ڪجهه نه رهيو. سو هاڻي ائين ئي هلندي ڦرندي نيٺ اچي انهي جهنگ ۾ هنن جو معنيٰ گذر ٿيو. آيا انهي جهنگ ۾ ڏٺون ته هي بادشاهه جو محل آهي ڪنهن جو. هاڻي اهو محل انهي شهزادي جو هجي. سو هاڻي ٻاهر اڃا بيٺا هجن. شهزادي ٻاهران کان ڏٺو ته شهزادي چوڻ لڳي ته هي منهنجو پيء آهي، هي منهنجي ماء آهي، هي اسان جو وزير آهي. سو هنن جا ههڙا حال ٿي ويا، ڪپڙا ڦاٽل، صفا حال خراب لڳا پيا آهن. ته شهزادي حڪم ڪيو نوڪرن چاڪرن کي ته وڃو جيڪي ٻاهر اهي آهن انهن کي وٺي اچو. ته نوڪر چاڪر ويا وڃي وٺي آيا ان کي، بادشاهه کي، راڻي کي، انهي وزير کي سڌو اندر وٺي آيا. هاڻي ان بادشاهه، راڻي، وزير ڏٺو ته هي شهزادي، ته چوڻ لڳا ته، بادشاهه چوڻ لڳو ته امان تون هتي؟ چي ها بابا آئون هتي. چي مون ته توکي ڪڍي ڏيو، بيمار ڪنهن کي ڏئي ڇڏيو پر تو هي مهل کڙو ڪيئن ڪيو؟ چي ابا مون توکي چيو هو نه ته هر ڪو پنهنجو نصيب جو کائي ٿو ۽ رزق الله ڏئي ٿو ته ڏس ڪيئن ٿي ويو ۽ تو ڏس اسان کي ڪڍيو هر ڪو پنهنجو نصيب جو کائي ٿو انهي وفادار نوڪر کي به ڪڍي سو هاڻي انهن جو نصيب توسان جڙيل هو توسان گڏ هئا ته تنهنجو خير سلامتي هر شيء هئي هاڻي جيئن آئون نڪتس جيئن وفادار نوڪر ويو اسان ڳالهه سچي ڪئي هوندي هر ڪنهن کي رزق الله ڏئي ٿو هر ڪنهن معنيٰ پنهنجي نصيب جو معنيٰ کائي ٿو سو ڏس ڪيئن بربادي ٿي وئي توهان جي ڪجهه نه رهيو توهان وٽ ۽ مون جيڪا ڳالهه ڪئي ڏس الله رزق ڏئي ٿو ڪيئن مون کي هي بادشاهي ملي وئي ڪيئن معنيٰ مون کي هر شيء ملڪيت ملي ويلي ۽ توهان اڄ مون وٽ آيا آهيو سو هاڻي ڪيئن ٿا چئو ته هر ڪو پنهنجي نصيب جو کائي ٿو يا ڪونه ٿو کائي رزق الله ڪنهن کي ڏئي ٿو يا ڪونه ٿو ڏئي ته بادشاهه چوڻ لڳو ته بلڪل ڳالهه صحيح آهي آئون تمام غلط آهيان. مطلب ته ڪير به ڪنهن کي کارائي ڪونه ٿو، هر ڪنهن کي رب سائين کارائي ٿو، رزق الله ئي ڏئي ٿو، هر ڪو پنهنجي نصيب جو کائي ٿو، توهان جي ڳالهه صحيح آهي پنهنجي شهزادي ڌيء کي چوڻ لڳو ته هاڻي شهزادي پنهنجي پيء بادشاهه کي اتي ئي رهايو ۽ پنهنجي ماء کي ۽ انهي وزير کي اتي ئي رهايو ته دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.